میں تاں سمجھیا ہا یار بݨدا پئیں، توں تاں کوفے دی کار بݨدا پئیں۔ میں تاں سمجھیا ہا یار بݨدا پئیں، توں تاں کوفے دی کار بݨدا پئیں۔ رزق پروردگار ݙتے تاں سروں پروردگار بݨدا پئیں۔ واہ واہ واہ۔ واہ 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 واہ۔ کیا کہنے۔ رزق پروردگار ݙتے تاں۔ ہک شعر محترم شبلی شبگیز لاہوری واسطے جو یار عزت دا ایہو مسئلہ ہے، یار عزت دا ایہو مسئلہ ہے، کہیں کمینے کوں راس نہیں آندی۔ واہ واہ واہ۔ اور ٻیا ہک شعر ݙیکھسو جو رشتے داریں دیاں ڈھیر خوبیاں ہن۔ نصراللہ خان، رشتے داریں دیاں ڈھیر خوبیاں ہن، ہک تاں اے ہے جو سب منافق ہن۔ رشتے داریں دیاں ڈھیر خوبیاں ہن، ہک تاں اے ہے جو سب منافق ہن۔ اور میں تے گزرے، میݙا تجربہ ہے۔ میں تے گزرے، میݙا تجربہ ہے، کیویں کیویں کتھاں کڈھیندا ہے۔ تہوں رکیناں میں تیکوں ایندے توں، عشق تھیوے تاں ہاں کڈھیندا ہے۔ تہوں رکیناں میں تیکوں ایندے توں، عشق تھیوے تاں ہاں کڈھیندا ہے۔ اور تیݙے کیتے سب کجھ ہریا ونڄ سڳدا ہا، تیݙے کیتے دنیا جیتی ونڄ سڳدی ہئی، تیݙے کیتے ہنجھوں پیوݨ کیرھا کم ہا، تیݙے کیتے زہر وی پیتی ونڄ سڳدی ہئی۔ تیݙے کیتے ہنجھوں پیوݨ کیرھا کم ہا، تیݙے کیتے زہر وی پیتی ونڄ سڳدی ہے۔ اور یار کہیں دی ہے بد دعا میکوں، میکوں تیں توں نکھڑݨا پو ڳیا ہے۔ یار کہیں دی ہے بد دعا میکوں، میکوں تیں توں نکھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا ہے۔ غزل دے ݙو چار شعر ݙیکھسو جو سر جھکاوݨ تاں کار کائنا ہا، ناں بچاوݨ تاں کار کائنا ہا۔ سئیں رواوݨ ہا کار نیناں کوں، رت رواوݨ تاں کار کائنا ہا۔ سئیں رواوݨ ہا کار نیناں کوں، رت رواوݨ تاں کار کائنا ہا۔ دل وٹاوݨ دے بعد کئی حیلے، رنگ وٹاوݨ تاں کار کائنا ہا۔ اور رامش قادری سئیں، سر لہاوݨ ہا کار دشمن دا، پڳ لہاوݨ تاں کار کائنا ہا۔ کیا کہنے، کیا کہنے، واہ واہ واہ۔ ودھیا۔ سئیں سر لہاوݨ ہا کار دشمن دا، پڳ لہاوݨ تاں کار کائنا ہا۔ اور ݙو شعر جو ایں اذیت کنے تاں کڈھ میکوں، ایں اذیت کنے تاں کڈھ میکوں، میݙی وحشت کنے تاں کڈھ میکوں، تیݙا حکم ہے جو صدقہ کراں میں، پہلے غربت کنے تاں کڈھ میکوں۔